سلام گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو استاد نصیر ءِ سئے البمانی سرا ایں۔ مہروان چاروکاں، استاد نصیر ءِ سئے البمانی سرا ما شمارا سرپدی دیں، کجام ڈیٹ ءَ ریلیز بوتگاں، کجام شاعرانی سوت اے البمانی تہا استاد نصیر ءَ گوشتگاں، مکمل سرپدی ما شمارا دیں۔ البم نمبر 18، البم نمبر 7 و البم نمبر 10 ءِ سرا۔ گلیں چاروکاں، البم نمبر 10 نامیں ارسی چم، البم نمبر 8 نامیں زندمانی سفر و البم نمبر 18 نامیں کریاب۔ مہروان چاروکاں، سئیں البمانی سرا ما شمارا سرپدی دیں استاد نصیر احمد پسنی والا ءِ۔ اگاں شما استاد نصیر ءِ چاہنے والا ایں، فین ایں، لائک الم بکنیں، پرچا کہ یک لائکے شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ او یک برے چاریں بیائیں نصیر، استاد نصیر ءِ یک ویڈیو کلپے، ویڈیو کلپ ءَ چہ بعد وتی ویڈیو ءَ دیما بریں، ویڈیو ءَ آخر تک ہمراہداری الم بکنیں۔ و ہر کس زان یک سوالے مرچی مئے رپتہ، سوال ہر کس زان، سوال آخری ہم جواب دئیگ بی، استاد نصیر احمد پسنی والا ءِ یک نمبر البم ءِ نام چی ایں؟ و مہروان چاروکاں، بیائیں ویڈیو کلپ ءَ چاریں، ویڈیو کلپ ءَ چہ بعد ویڈیو ءَ دیما بریں۔ گلیں چاروکاں، ویڈیو کلپ شما چارے، ویڈیو کلپ ءَ چہ رند نوں ما شمارا سرپدی دیں البم نمبر 18 ءِ سرا۔ البم نمبر 18 ءِ ٹوٹل سوت 10 سوت گوشتگ استاد نصیر ءَ۔ دہیں سوتانی شاعر چو اے وڑا ہاں کہ بہار علی گوہر، نمیرانیں مبارک قاضی، ساجد نور، عبداللہ راہی، ارشاد پرواز، عبدالعزیز، مومن معراج، ظفر دوست، زبیر مختار و ظہور راج۔ مہروان چاروکاں، اے البم ءِ نام بوتگ کریاب و اے نمیرانیں مبارک قاضی شعر تہا زورگ بوتگ، چم کریاب انت دل روکیں راہ ءِ چارگ یل داتگ۔ مہروان چاروکاں، نوں بیائیں شمارا سرپدی دیں البم نمبر 10 ءِ سرا، 10 ءِ نامیں ارسی ایں چم و البم نمبر 10 ءِ توکا استاد نصیر ءَ گوشتگ نہ سوت۔ اے سوتانی شاعر چو اے وڑا ہاں کہ عبدالعزیز، مبارک قاضی، میر عمر میر، انور صاحب خان، عید محمد عید، منیر مومن، بخشی بیدل، منیر مومن، محمد سیلان۔ گلیں چاروکاں، البم نمبر 7 ءِ شاعران سرا ما ہم شمارا سرپدی دیں۔ البم نمبر 7 ءِ نامیں زندمانی سفر و شاعر چو اے وڑا ہاں کہ انور صاحب خان، یونس مرید، اکرم صاحب خان، میر عمر میر، سہیل رضا، منیر مومن، مبارک قاضی، سید ظہور شاہ ہاشمی، عید محمد عید، زبیر مختار، باہوٹ نگران۔ گلیں چاروکاں، اے سئیں البمان سرا ما شمارا سرپدی دا و سئیں البمانی تہا کجام شاعرانی سوت گوشتگ اتاں، شاعرانی سرا ما شمارا ہم سرپدی دا کہ کجام شاعرانی سوت استاد نصیر ءَ سئیں البمان تہا گوشتگاں۔ و استاد نصیر ءِ یک نمبر البم نام ہر کس زان، کمنٹ باکس توکا کمنٹ بکن۔ دیمو ویڈیو ءَ سوال جواب دوکانی نام گرگ باں انشاءاللہ۔ ہر کجائیں وش وشحال باتیں۔ چینل ءَ سبسکرائب کنگ ءَ بے حال مکنے۔ اگاں چینل شما سبسکرائب نہ کتہ اور الم سبسکرائب بکنے، پرچا کہ مئے چینل سرا وڑ وڑیں ویڈیو شمارا گوں وتی جندے شاہدیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشی ءِ نود شمئے سرا ساہیل ساچان باتاں۔ اگاں ہر کس زان کہ آ استاد نصیر ءِ یک نمبر البم نام چی ایں، گڑا کمنٹ باکس توکا الم کمنٹ بکن۔